ਜਿਹੜਾ ਕੁੜ ਦਾ ਬਾਰਾ ਬਾਰਾ ਜਿਹੜਾ ਕੁੜ ਜਹਾਨਾ ਦਾ ਮਾਲਿਕ ਆ, ਜਿਹੜਾ ਦਿਨ ਨੂੰ ਰਾਤ ਵਿੱਚ ਬਦਲ ਦੇਣਾ, ਜਿਹੜਾ ਰਾਤ ਨੂੰ ਦਿਨ ਵਿੱਚ ਬਦਲ ਦੇਣਾ, ਉਸ ਮਾਲਕ ਦੀਆਂ ਤਾਂ ਸਾਜ਼ੀਆਂ, ਉਸ ਮਾਲਕ ਦੀਆਂ ਗਿਣਤਾਂ ਸਾਡੇ ਫੋਟੋਗ੍ਰਾਫ ਤੋਂ ਬਾਹਰ ਕਰਦਾ। ਆਖਿਆ ਮੇਰੇ ਮਾਲਿਕ ਤੇਰੀ ਰਾਤ ਸੱਚੀ ਹੈ, ਤੂੰ ਦੁੱਖ ਵਿੱਚ ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਤੂੰ ਮਸ਼ਰਕ ਮਗਰਬ ਸ਼ਿਮਾਲ ਚਲੂ। ਹੈ ਮੇਰੇ ਮੌਲਾ ਜਿਸ ਤਰਫ ਨਿਗਾਹ ਉਠਾਈ ਤੇਰੀ ਜਲਵਾ ਗਈ ਨਜ਼ਰ ਆਈ। ਮਰਹੂਮ ਮੌਲਵੀ ਅਬਦੁਲ ਸਾਹਿਬ ਸਰਕਾਰ ਇਸ ਮੁਕਾਮ ਤੇ ਲਿਖ ਰਹੇ ਹਨ ਕਿ ਆ
بار تعالیٰ تو بات نعت سرور دو جہاں میرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے شان مبارک چند گلاں اکھے حضور سرور کائنات تاجدار مدینہ تاجدار انبیاء میرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دی شان سرکار دی او شان اچھا ایک لکھ چبی ہزار پیغمبر جتنے بھی کم پیش آئے ہر ایک نبی نے علی پیغمبر کی صدا سی کہ والد صاحب پیغمبر کی ضرورت نہیں صرف تو صرف حضور آقا رمضان تاجدار مدینہ سرکار نے امتی بنا دے اچھا کہ پیارے نبی نے امت کے داخل ہونے واسطے نبیوں بھی دعا کی تھی اس پیارے نبی نے امت وچ پیدا ہونا شرف حاصل ہویا شان حضوری وچ سردار فرمانے آئے کہ